تیݙی جیب تے بھانڄائے ہووں پئے، ساݙا مالک ہیں ساکوں نہ خرچیں۔ تیݙی جیب تے بھانڄائے ہووں پئے، ساݙا مالک ہیں ساکوں نہ خرچیں۔ بازار دی زینت بݨݨ دا کوئی ساکوں شوق وی نئیں، ساکوں نہ خرچیں۔ کجھ ݙینہہ تئیں چندر اے ݙس پوسی، ساݙے سر دا سئیں ساکوں نہ خرچیں۔ تیݙے اصغر کہیں کم آ ویسوں، ہیں عید تئیں ساکوں نہ خرچیں۔ اور مک ونڄݨے ساہ کجھ سفریں دے، ساہ نال تھکیڑے نئیں مکݨے۔ ہک زندگی وچ تیݙے ناں دے ہن ٻہوں روڳ اویڑے نئیں مکݨے۔ تے جیویں مونجھاں مکݨیاں نئیں تیݙیاں، میݙے درد وی بھیڑے نئیں مکݨے۔ مک ویسی زندگی پر اصغر تیݙے روز دے جھیڑے نئیں مکݨے۔ اور روح لݙ ڳئے، غم یا خوشیاں ہن، ایں ڳالھ کوں چھوڑ اڄ رووݨ ݙے۔ جے رووݨ مونجھ دے وس ہوندے، نئیں مونجھ دی تھوڑ اڄ رووݨ ݙے۔ ٻیا جوڑ کجوڑ وی سہہ ڳئی ہاں، کوئی جوڑ نہ جوڑ اڄ رووݨ ݙے۔ تیݙے پیریں اصغر چس آ ڳئی، میݙی چس نہ تروڑ اڄ رووݨ ݙے۔ اور میݙی اکھ دے نیر سلامت ہن، کائنات تے قائم خدائی وانگوں۔ ساہ ساہ دا ہے ارمان اونویں، کہیں سینگی حق ہمسائی وانگوں۔ کہیں ویلھے ہجر وصال تھیسے، کہیں ویلھے قرب جدائی وانگوں۔ میکوں اصغر دنیا رنگ ݙکھلائے، کہیں سنگ دل ماء مترائی وانگوں۔ اور ہک نظم دا حکم کیتے شاہ صاحب۔ توں سخی ہیں تیݙا کم سخاوت جو ہے، نمھی آہدا جو ایں ناں تے ایں حال ݙے۔ نمھی آہدا جو پہلے ٻہوں کال ہن، نمھی آہدا جو نہ کوئی نواں کال ݙے۔ نمھی آہدا جو میں تیݙا بھائیوال ہاں، نمھی آہدا جو بھائیوالی بھائیوال ݙے۔ نمھی آہدا جو اوپرا سے ہاں ہس ڳئے، آ میݙی تسی روح کوں وی پݨیال ݙے۔ اتنا احساس کر بݨ کے گستاخ میں، آکھ ٻاہواں نہ سانول سہیندا ودے۔ میں پیغمبر تاں نئیں ول سرعام کیوں، میکوں مالک بازار اچ وچیندا ودے۔ اور اونویں نائب خدا ہاں مگر دوستا، میݙا سردار توں، میݙا سلطان توں۔ میݙی اکھیں دا چانݨ، میݙی زندگی، میݙی پوجا وی توں، میݙا بھڳوان توں۔ کیچ بھنبھور توں، تھل دے ٹٻڑے وی توں، رلی سسی دا حاکم پنل خان توں۔ میں تیݙے پیر رلدے پچھاویں جھیاں، میݙی قامت بلندی، میݙا شان توں۔ تیݙا ہر ہک حکم میݙے سر رکھیندے، ایندی تعمیل کوں بندگی آکھساں۔ توڑے ہوساں جنازے دے بستر اتے، میکوں سݙ ماریں توں، تیکوں جی آکھساں۔ تے متاں کہیں ݙینہہ کلہیپے دے وچ دوستا، سوچ دل دے اندر کوئی حسین آ ونڄی۔ لا تکائی دے منبر توں لاہویں متاں، اپݨے قد دے برابر جبین آ ونڄی۔ متاں لاہویں کہیں ݙینہہ توں اسمان توں، پیریں تلے کوئی بھوندی زمین آ ونڄی۔ میں ایں قابل تاں نئیں جو یقین آ ونڄی، تھی تاں سڳدے جو کہیں ݙینہہ یقین آ ونڄی۔ ایں جے تھیوے تاں سوچیں میݙا دوستا، چنڳا ہا جیڑھا یاری نبھیندا ریہے۔ بے نیازیاں کیتیاں ہن خدا وانگ میں، او ہا انسان پوجا کریندا ریہے۔